السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار قرآن طرفا چی ساتھی سوال کہ مارا عید نماز متعلقہ بسمجھائیں تاکہ ما بزاناں عید نماز چون وانگ بیت۔ تو منی عزیز بچار، عید نماز واجب ایں گوں شش تکبیر زائد گوما۔ وہدے کہ تو امام پشتا بے یا وت امام بے، دوئیں صورت توکا وہدے کہ ثنا وانگ بوت، سبحانک اللہم وانگ بو، ایشی ءَ چی بعد نوں پدا دگہ سے تکبیر زائدیں باں۔ درساں چی ساری ترا نیت گرگی ایں، دو رکعت نماز واجب گوں شش تکبیر زائد، عید الفطر، اللہ اکبر۔ نوں تو پدا سبحانک اللہم وانے، ایشی ءَ چی بعد سے زیادہ تکبیر گوشگی۔ اللہ اکبر دستاں یلہ دے، پدا دومی بر اللہ اکبر دستاں یلہ دے، سئیں بر اللہ اکبر و دستاں نوں ببند۔ نوں پدا الحمد و قرات وانگ بی، رکوع و سجدہ کنگ باں، اولی رکعت ختم بی۔ نوں دومی رکعت ءَ الحمد و سورت ءَ چی بعد، الحمد و سورت ءَ چی بعد نوں پدا دگہ سے تکبیر زائد گوشگ بی۔ اللہ اکبر دست یلہ باں، اللہ اکبر پدا دست یلہ باں، اللہ اکبر دست یلہ باں۔ نوں چارمی رند اللہ اکبر رکوع روگ بی۔ اے ترتیب سرا نماز بی۔ نوں گپ اشیں کہ یک مردمے انچیں حالت یا نماز آتک کہ امام ءَ وتی سئیں تکبیر زیادہ کتگ ءَ، نوں اے چون بکن؟ تو ایشی بارہ اشیں کہ اے ہما وتی آہگ ءِ گوما یک بری تکبیر تحریمہ بکن، اللہ اکبر، دستاں ببندی، وتی مطلب سبحانک اللہم بوانی و پدا سے تکبیر زیادہ بکن۔ سے تکبیر زیادہ بکن تو نوں پدا باقی قرات ءَ گوش بداری۔ لیکن اگر آتک ہمے حالت ءَ کہ امام رکوع توکا ایں، تو اگر اے زان کہ ما کڑے کڑے قیام توکا تکبیر تحریمہ گوں سئیں تکبیر زائدہ کت کئیں، نوں امام را رکوع پدا گت کئیں، و اول اشیں کہ ہمے وڑ بکن۔ لیکن اگر آ چاری ما چو بکیں، امام چہ رکوع پاد کیت، گڑا اے وتی تکبیر تحریمہ بکنت اور پدا برو رکوع، رکوع توکا پدا باقی تکبیر زیادہ ہم بکن۔ تکبیرات زائدہ جو استاں، سئیں تکبیر آ رکوع توکا بکن۔ باقی دستانی گوشا برگے ضرورت نہیں۔ بس یعنی کہ انچو اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، ہمے پیما وتی تکبیر ہم بکن۔ اگر پدا بھی ٹیم بھی رسے، سبحان ربی العظیم بگوشی، ٹیم بھی نہ رسے، بس سئیں تکبیر ہم بگوشی۔ اگر دو تکبیری گوشت تو امام ءَ سمی اللہ لمن حمدہ کو، اے ہم پادے امام اتباع بکن۔ بلے توری کم بم مشکل نہیں۔ لیکن اگر اے انچیں حالت آت کہ امام ءَ اولی رکعت پورا کتا گوں رکوع، امام سجدہ یا دومی رکعت آئیں، نوں گڑا اے حالت ءِ توکا اے ہچ مکن، بس امام کہ سلام ءَ چکرینیت، رندا وتی یعنی کہ الحمد و سورت ءَ بوانی، نوں وتی سئیں تکبیر زیادہ ہم بکن، وتی سئیں تکبیر زیادہ ہم بکنت۔ اور دومی رکعت چونائی آئی ءَ را ملتا، اولی رکعت ءَ ہمے ترتیب ءَ بوانی۔ بہرحال فتویٰ ہمے چیزے سرائیں کہ اولی رکعت ءِ پش کپوک پدا تکبیراں الحمد و سورت ءَ چی بعد بوانیت۔ اگر دوئیں رکعت پش کپاں، گڑا و ترتیب ہمائیں کہ سبحانک اللہم چی بعد سے تکبیر زیادہ ہم بکن تو وتی نوں الحمد و سورت ءَ بوانی اور دومی رکعت ءَ پدا کہ سورت و الحمد و سورت ءَ وانی، نوں وتی تکبیر زیادہ ہم بکنت۔ تو بہرحال اگر صحیح معنی ایک ساتھی گوش بداری تو انشاءاللہ مسئلہ ہی سمجھا کیت۔ لیکن صحیح معنی گوش دارگ لوٹیت کہ مسبوق چہ پیم وتی یعنی کہ ترتیب کنت۔ دوبارہ مشرا آسان تر بنائینی۔ اگر یک مردمی ات کہ تکبیر شتگاں اور امام وتی قراتاں، اے وتی تکبیراں بکنت، وتی سئیں زیادہیں تکبیراں یعنی بکنت تو نوں پدا بوشتی تو گوش بداری۔ اگر امام رکوع انت، اے زان کہ ما سر بوت تو کئیں، گڑا کڑے کڑے وتی تکبیراں بکنت تو نوں رکوع برو۔ اگر چاری ما سر بوت نہ کئیں، گڑا تکبیر تحریمہ بکنت تو رکوع برو، رکوع وتی تکبیراں بکن۔ اگر کم با مشکل نہیں۔ لیکن اگر یکے یک رکعت پش کپتا، گڑا رندا سلام چکرینگا چی بعد بوشتی اور وتی الحمد و سورت چی بعد نوں تکبیر زائدہ ہم بکن اور وتی نماز پورا بکن۔ اگر یکے دو رکعت پش کپتا، وتی ہما سبحانک اللہم چی بعد وتی سئیں زیادہ تکبیر بگوشی، اور وتی الحمد و سورت بوانی، دومی رکعت پدا الحمد و سورت چی بعد سئیں زیادیں تکبیر بگوشی تو وتی نمازا مکمل بکاں۔ اے یعنی کہ تی عید نماز ات۔ امید انشاءاللہ کہ ساتھی وتی عید نماز انشاءاللہ سرپد باں۔ اگر پدا بھی کسی ار سمجھانی ات تو انشاءاللہ جست کت کاں، لیکن انشاءاللہ امید ہے کہ بعدی سمجھا بیت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔